تمام دوست احباب کو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. تمام دوست احباب مل کر باواز بلند درود پاک پڑھیں. اللہ رب العزت تہاڈا میرا درود پاک کا پڑھنا اپنی بلند بارگاہ میں قبول فرمائے, تہاڈے میرے واسطے ذریعہ نجات بنائے, کوئی زبان خاموش نہ رہے. صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. پوچھیں گے سبھی حشر میں سرکار کہاں ہے, سرکار پکارے کے گناہگار کہاں ہے, سرکار پکارے کے گناہگار کہاں ہے. پروان لیے جنت فرشتے, پروانہ لیے جنت فرشتے کہ اولاد پیغمبر کے وفادار کہاں ہے, کہ اولاد پیغمبر کے وفادار کہاں ہے. تو بڑا صلی اللہ علیہ گیا یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. ہر غیب تو رب ہے غیب وڈا, سونے واسطے غیب تا کوئی نہیں, لا ریب حضور دی ذات جویں جہور, لا ریب تا کوئی نہیں. تی ہوندا ریب وی حاکم خود ورگا, دوجا بندا ریب تا کوئی نہیں, تیری وہ میرے نبی وچ عیب تاں کوئی نہیں, تیری اکھ وچ عیب ہے بد بختا, وہ میرے نبی وچ عیب تاں
کوئی نہیں نا تاج تے تخت دی جھلک وکھا اون دی بس نالین وکھا چاہا ساری عمر گزر گئی دردان وچ اوہ ایک پل تے چین وکھا جس راہ وچ حاکم وصل ہوے من منت او رہن وکھا جا اللہ مران توں پہلا اک واری او تیرے پاک حسین وکھا جا اللہ مران توں پہلا اک واری او تیرے پاک حسین جڑے چیرا حضور دا تکبیر رہے اونا بخت بلندان دا واسطہ ہے جڑے کربل وچ شہید ہوئے او اہل بیت فرزندان دا واسطہ ہے تجند نال تطہیر دی چادر تنی اونا سچیاں تندہ نا واسطہ مولا اسے میں فلت کرم کر دے او تینو آویس دی زندہ نا واسطہ مولا اسے میں فلت کرم کر دے او تینو آویس دی زندہ نا واسطہ